ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں، تساں ݙیہدے پیو ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ ناظرین، اینجھے ویلے اساں موجود ہیں اناری تے، جو کہ فورٹ منٹو دے وچ موجود ہے۔ تے اتھاں کنے بارش وسدی کھڑی ہے تے سارے دوست احباب کھڑے نے، انہاں دے تاثرات پچھدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام غفار صاحب، کیا حال ہے سر؟ ٹھیک ہو؟ الحمدللہ، تساں ٹھیک ہو؟ الحمدللہ۔ اچھا، میکوں اے ݙساؤ جو اناری دے اُتے بارش آندی کھڑی ہے تے تہاکوں کیویں لڳدا پیا، کیویں محسوس تھیندا پیا؟ یقین کرو، اے لمحات لائف وچ تقریباً میرے نزدیک جیڑھا ہے نا، لغاری صاحب دے کٹھے پہلی دفعہ آئی ہن، فیلنگز آندے پئن۔ بہت ہی اعلیٰ موسم ہے۔ بالکل، بالکل۔ زیرو فی الحال سر، اللہ تعالیٰ دے میری کائنات کوں ݙیکھو، شکر ادا کرو۔ شکر ادا کرو۔ اللہ تعالیٰ کائنات ݙیکھ کے، ماؤنٹینز ݙیکھ کے اللہ تعالیٰ دا شکر ادا کرو۔ بالکل، بالکل۔ باقی اے ہے کہ اے جیڑھا سر وزٹ ہے سٹڈی ٹور the, life وچ پہلی دفعہ سر بی ایس لیول they اُتے۔ ڈاکٹر صاحب ݙرو نہ تساں۔ تے لغاری صاحب باقی تاثرات اپݨے ݙسو۔ جی لغاری صاحب، تساں کیا آہدے ہو ایں بارے؟ پہلے تے اللہ دا شکر ادا کریسوں جی ہاں۔ کہ خیر خوشی نال اناری ٹاپ تے پہنچ ڳئے ہوں، کیونکہ جنوبی پنجاب دا بہت وݙا پہاڑ ہے اناری ٹاپ، سو ڄاݨدے ہو، سو آپ ہی وسیب دے ہی وے۔ جی جی، بالکل۔ تے اے جنوبی پنجاب دی جنت ہے۔ تے عدیل بھائی نال فرسٹ ٹائم اناری ٹاپ تے آوݨ تھئے اور بہوں ہی پیارا موسم ہے اور بارش آندی پئی ہے۔ جی نہ سر، قابل احترام ہے سو سارے واسطے۔ اور سب کنے اہم ڳالھ ہے کہ اتنا اچھا ویدر اور یونیورسٹی دا ٹرپ، اے سونے تے سہاگا ہے۔ بالکل، بالکل۔ تے ولا اوندے بعد تساں اے کوریج ݙیندے پئو، اے تہاݙی کمال مہربانی ہے۔ ایں ٹرپ کوں تساں چار چند لا ݙتے ہن۔ بالکل، یادگار ٹرپ بݨے۔ تے باقی اوندے بعد اے کہ جیڑھے سارے دوست، زاہد سجاد صاحب، اے ڈی جی خان کنے بلانگ کریندے ہن۔ تے سارے کرکٹ فیلو وی ہن۔ تے باقی جیڑھا نا اے تہاکوں ݙسیسن، وضاحت کریسن جی۔ زاہد بھائی، ہݨ بارش وسدی کھڑی ہے تے ٹھڈی ٹھڈی ہوا وی گھلدی کھڑی ہے، ہݨ تہاݙے تاثرات کیا ہن؟ پہلے تے تہاݙی مہربانی، تساں اے ساکوں کوریج ݙتی ہے، سر سٹڈی ٹور کوں کامیاب کروائے وے، تہاݙا ٻہوں ٻہوں شکریہ۔ تے اپݨا اے ہوݨے چاہیدے ہن، اتنا زبردست موسم ہے، اڄ کل دے گھٹن دے ماحول وچ تھوڑا جیہا اے ریفریشمنٹ، اے والا سٹڈی ٹور، اے ٻہوں کم بندے the life which ہوندے ہن، اے یادگار لمحے ہوندے ہن۔ بالکل۔ انہیں کوں بالکل انجوائے کرݨا چاہیدا ہے۔ کیونکہ اڄ کل دا ماحول ݙیکھو تساں، کتنا ہک مہنگائی ہے، گھٹن ہے، ہر بندہ ٹینشن وچ ہے۔ چلو، اے ہے کہ تھوڑا جیہا بندے کوں ریفریشمنٹ دا موقع مل ویندے، بندے دا ذہن فریش تھی ویندے۔ بالکل، مزید اینجھے ٹور تھیندے رہ ونڄن۔ جی ہاں، انشاءاللہ، اے میری یونیورسٹی کوں گزارش ہے کہ اے سالانہ اے ہوݨے چاہیدے ہر ڈپارٹمنٹ دا ٹور، تاکہ سٹوڈنٹ کوں ہک انجوائمنٹ دا موقع مل ونڄے۔ بالکل، بالکل۔ اے باقی یونیورسٹیاں، ہر یونیورسٹیاں دے ٹور ہوندے ہن، ساری یونیورسٹی کوں وی اے انیشیٹو گھنݨا چاہیدا۔ سال دے بعد ہی ہے۔ جی، اے کافی عرصے دے بعد، یعنی کہ پہلی دفعہ اے۔ اور سوشیالوجی ڈپارٹمنٹ۔ اے بالکل، بالکل، سوشیالوجی ڈپارٹمنٹ دی کامیابی ہے، پہلا ٹور سارا تھئے۔ بالکل، بالکل۔ تے سارے ایچ او ڈی صاحب دا وی شکریہ۔ ڈاکٹر محمد علی طارق۔ جی، ڈاکٹر علی طارق صاحب دا، وی سی صاحب، ڈاکٹر محمد طفیل صاحب دا، انہاں دا شکریہ۔ میڈم سمیرا بانو دا، انہاں دا وی شکریہ، انہاں ساکوں انجوائمنٹ دا موقع ݙتے۔ تے سارا سٹاف، ڈاکٹر سہیل صاحب وی، سارا سٹاف جنہیں دی محنت ہے۔ قرۃ العین صاحب۔ جی، بالکل، سارے میم، جتنا وی سارے ٹیچر ہن، سارے دا شکریہ۔ بالکل، بالکل۔ سر سجیل صاحب دا وی شکریہ۔ جی، جی، بالکل، قیصرانی صاحب دا وی شکریہ۔ سر کنوں صاحب، اے شکریہ میم سمیرا کوں، کیونکہ انہیں اے ٹرپ آندے، اے ٹرپ ٻہوں گھٹ ہوندے ہن یونیورسٹی دے اور پہاڑی علاقے دے وچ، ٹھیک ہے، میدانی علاقے وچ ہوندے ہن ٹور، کیونکہ پہاڑی علاقے خطرناک ہوندے ہن۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے نا؟ تے ایں وجہ کنے اساں اتھاں آ ڳئے ہوں اور ٻہوں خوشی تھئی ہے۔ عدیل بھائی کوئی تاں کوئی اینجھی ڳالھ ݙسݨ چاہندے ہن جیڑھی مس کر ڳئے۔ عدیل بھائی، تساں سر، میں اے گزارش کریساں۔ جی، جی۔ انسان ہر جگہ کنے، جنوبی پنجاب، جنوبی سندھ کنے آندن۔ بالکل۔ لیکن اے کہ سٹڈی ٹور دے نال آوݨ نا، بالکل۔ اے سارے واسطے ہک ٻہوں وݙا قیمتی لمحہ ہے سر، بالکل۔ قیمتی لمحہ ہے۔ بالکل۔ تے اساں سارے دوست کٹھے ہیں، لغاری صاحب ہن، آپ ہن، شاہ رخ علی سارے دوست ہن۔ بالکل۔ اور ڈاکٹر محمد علی تارڑ صاحب دا بہت شکریہ ادا کریندے، انہاں نے اجازت ݙتی ہے سر۔ بالکل، بالکل۔ یونیورسٹی دی طرفوں اساں اتھاں آئے ہیں۔ باقی میں جیڑھی قیمتی ڳالھ کرݨ چاہندا، او میں ہݨ کریساں لغاری صاحب۔ بالکل، ضرور۔ او قیمتی ڳالھ اے ہے کہ پوری دنیا دے اندر، صحیح۔ کوہ سلیمان نہ صرف ہیں جگہ دا ہے۔ صحیح۔ ٻئے کئی جگہ دا۔ بالکل۔ اے جگہ دا ناں ہے، ساکوں اللہ تعالیٰ دا شکریہ ادا کرݨا چاہیدا ہے کہ اے کوہ سلیمان جیڑھی جگہ ہے تے اساں اینکوں اپݨا ہک نعمت کنے استفادہ کروں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، thank you so مچ۔ ساݙے خاطر ہک ٻہوں وݙی نعمت ہے۔ بالکل، ایگزیکٹلی سر، میں تہاکوں ہی اپریشیٹ کریساں غفار کنوں صاحب، خدا دی قسم چا کے آہدا پیاں، ٻہوں کم لوگ ہن جیڑھے خدا دی نعمات کوں ڈسکرائب کرن۔ بالکل، بالکل۔ ہر بندہ جیڑھا ہے نا مصروفیات وچ ہے، ہر بندہ کمیں وچ شامل ہے۔ تساں ہک اتنی کاوش کریندے پیو، موبائل، کیمرہ، اے چیزاں دا ایڈجسٹمنٹ ہے اسٹوڈنٹ لائف وچ۔ بالکل، بالکل۔ I will appreciate you, sir. شکریہ سر، thank you. السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ آپ کا نام؟ زین سجاد، and I am from Sociology Department, sixth semester morning. اچھا، ماشاءاللہ۔ آپ کو یہاں کا ماحول کیسا لگ رہا ہے؟ جی، الحمدللہ، بہت ہی اچھا ویو ہے اور دیکھنے لائق ہے۔ ہم تو میرے خیال میں فرسٹ ٹائم آئے ہیں۔ جی، جی۔ پہلے شاید آئے بھی ہوں گے، لیکن وہ بچپن ہوگا ہمارا۔ جی، جی، صحیح۔ اور ماشاءاللہ سے یہ ہماری HOD صاحب کی جو ہے نا، ایک ہم ان کے شکر گزار ہیں جو انہوں نے ڈاکٹر محمد علی تارڑ صاحب۔ ڈاکٹر محمد علی تارڑ صاحب، جی، بالکل۔ ان کے بعد ہم ٹیچرز کے بھی، ٹیچرز ہیں ہماری، ہاں جی، میم سمیرا ہیں، اس کے بعد سر سہیل ہیں، اور بھی ہمارا جو اسٹاف ہے، جی، بالکل، بالکل، بالکل۔ ان کے ہم شکر گزار ہیں، ان کی جو ہے نا محنتیں ہیں، وہ یہاں پہ ہمیں لے کے آئے ہیں اور بہت ہی اچھا ایڈونچر ہے۔ اور ہمیں جو ہے نا بہت ہی انجوائمنٹ بھی ہوئی ہے۔ اس کے علاوہ موسم بھی بہت اچھا ہے، ہوا بھی چل رہی ہے، ٹھنڈ بھی ہے۔ اور انشاءاللہ I hope کہ وہ ہمیں نیکسٹ ٹائم بھی لے کے آئیں گے۔ جی، شکریہ۔ آپ کا نام؟ محمد سلیم۔ آپ کا کون سا سمسٹر ہے؟ میرا بھی سکس سمسٹر ہے، میں فیلو ہے، میں سکس سمسٹر کا CR ہوں۔ صحیح، ماشاءاللہ۔ جی، اچھا، آپ یہ بتائیں، پہلے بارش ہو رہی تھی، اب رک گئی، اب ٹھنڈی ہوا آپ کو کیسی لگ رہی ہے؟ مزہ آ رہا ہے بہت زیادہ ہی۔ بارش میں تو بہت انجوائے کیا ہے ہم نے۔ یہاں پہ بہت اچھا ایک کول موسم ہوتا ہے، ٹھنڈا موسم ہوتا ہے، جس کی وجہ سے سیاحت کا مقام ہے یہ۔ بالکل۔ تو اچھا مقام ہے یہ۔ باقی ہم بادل کیسے لگ رہے ہیں؟ بادل بہت پیارے ہیں۔ باقی ہم یہ کریڈٹ صرف اپنے HOD doctor Ali Tarar صاحب کو دینا چاہیں گے۔ Thank you sir. ماشاءاللہ۔